السلام علیکم جی، کتنا سارے میں ہاں زین تک تسی دیکھ رہے یوٹیوب چینل پنجابی منڈا، امید کرنا تو سب ٹھیک ہو گئے اللہ پاک دے کرم نال، میں بھی ٹھیک ہاں جی۔ پھر حاضر ہاں تو نئی نئی ویڈیو لے کے، ضلع ناروال شریف آئے ہاں اسی اپنے پیر خانے مرشدہ کول دربار شریف تو بارے کے اندر دربار شریف خانے ہیں، اس خانے تے شروع کرن تو پہلے چینل نو سبسکرائب کر دو، پھر شروع کرنے سٹنگ بھی نہیں، تین دے دیو ہر قسم دی ہے، چاچا ہے لال کڈیا جی، لال آ جڑی لال ٹھنڈی واہ بابا گرم کوئی نہیں بندہ پڑھائی ہے نرم بڑی نرم
میلیاں تے نہیں نا میلیاں تے نہ پیسے کون کرتا ہے